بسم الله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. مۇھەممەد ئىبن ئىسمائىل ئەل بۇخارىي رەھمەتۇللاھى ئەلەيھىنىڭ سەھىھ بۇخارىي ناملىق كىتابىدا بۈگۈن ئىلىم ھەققىدىكى كىتابنىڭكى مۇشۇ ئىلىمنى يېزىش ھەققىدىكى مەزمۇنلار ھەققىدە دەرسىمىز داۋام ئېتىۋاتىدۇ. 112-نومۇرلۇق بۇ ھەدىستە ئىمام بۇخارىي رەھمەتۇللاھى ئەلەيھ بىزگە ئەبۇ نۇئەيم ئەل دۇكەين دېگەن كىشى ھەدىس سۆزلەپ بەرگەن ئىدى دېدى. ئەبۇ نۇئەيم كىم يا؟ دۇكەين. بۇ كىشى ئىمام بۇخارىي رەھمەتۇللاھى ئەلەيھىنىڭ ئۇستازلىرىدىن، باشتا ئۆتتى. بۇ كىشى دەيدۇ، بىزگە شەيبان ھەدىس سۆزلەپ بەرگەن ئىدى دەپ شۇنداق دەيدۇ. شەيباننىڭكى ئىسمى بولسا شەيبان ئىبن ئابدۇراھمان. ئۆزى ئەبۇ مۇئاۋىيە نەھۋى دەپ شۇ نام بىلەن مەشھۇر. ئۆزى ئىشەنچلىك ھەدىس ئالىملىرىدىن شۇ دەۋردىكى. مەسىلەن، ھەسەنۇل بەسرى ۋە ئۇنىڭدىن باشقا نۇرغۇن ئۆلىمالاردىن ھەدىس ئاڭلىغان. ئۆزى مۇشۇ قىرائەت ئىلمى بىلەن ناھايىتى مەشھۇرلۇقى قەيت قىلىنغان بۇ كىشىنىڭكى. ھەتتا مۇشۇ باشقا ئۆلىمالار بۇ كىشىگە باھا بەرگەن ۋاقتىدا شەيبان مۇشۇ ئەۋزائىدىنمۇ بەكرەك مەزمۇت، ئىشەنچلىك دەپ سۈپەتلىگەن. ئۇستازلىرىنى بىر-بىرىگە باغلىغان ۋاقتىدا. ھەتتا ئىمام ئەبۇ ھەنىپە رەھمەتۇللاھى ئەلەيھىمۇ بۇ كىشىگە شاگىرت بولغانلىقى خاتىرىلەنگەن. بۇ كىشى باغدادتا خەيزۇران قەبرىستانلىقىغا جايلاشقان قەبرىسى. شۇ باغدادتا ئۆلۈپ كەتكەندە، شۇنداق بولغاندا، يەنى تەخمىنەن 164-يىللىرى ئەتراپىدا ئەمدى. سەھىھ بۇخارىيدا ئەمدى شەيبان ئىسمى بىلەن پەقەت مۇشۇ ئادەملا بار. بۇنىڭدىن باشقا شەيبان يوق بۇ كىتابتا. بۇ كىشى دەيدۇ ئەمدى ماڭا، بۇ كىشى ئەمدى ھېلىقى يەھيادىن ھەدىس سۆزلەپ بېرىۋاتىدۇ-دە. يەنى يەھيا ئۇستازى ئۇنداقتا. يەھيا كىم ئۇ دېگەن ۋاقتىمىزدا، يەھيا ئىبن ئەبى كەسىر دېگەن كىشى شۇ. ئەبى كەسىر دېگەن دادىسىنىڭ كۇنيەسى، ئەسلى ئىسمى نەشىد دېگەن بولىدۇ. ئۆز دەۋرىدىكى ناھايىتى بۈيۈك ئابىد، ئىشەنچلىك زاتلاردىن. نۇرغۇن ساھابىلارنىڭكى شاگىرتى بولغان، مەسىلەن، ئەنەس ئىبن مالىك، جابىر ئىبن ئابدۇللا قاتارلىق. بۇ كىشىمۇ ھىجرىيە 129-يىلى ئۆلۈپ كەتكەنلىكى خاتىرىلەنگەن. بۇ كىشى ئەبى سەلىمىدىن رىۋايەت قىلىۋاتىدۇ. ئەبى سەلىمە ئابدۇراھمان ئىبن ئەۋفنىڭكى ئوغلى بولىدۇ. بۇ كىشىنىڭكى تەرجىمىھالى نەچچە قېتىم باشتا ئۆتتى. ئىسمى ئابدۇللا ئىبن ئابدۇراھمان ئىبن ئەۋف. بۇ كىشى ئەمدى ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىۋاتىدۇ. ئەبۇ ھۇرەيرە پەيغەمبىرىمىزنىڭ ئەڭ بۈيۈك، مۇشۇ ھەدىس ئىلمىدا بىرىنچى دەرىجىلىك ساھابە، ئەڭ كۆپ ھەدىس رىۋايەت قىلغان ساھابە بولىدۇ. ئىلىمغا ئاشىق. بۇ زات دەيدۇ ئەمدى، ئەبۇ ھۇرەيرە ئەمدى خۇزائە قەبىلىسىنىڭكى بىر قىلمىشىنى بايان قىلىپ، ھەقىقەتەن خۇزائە قەبىلىسىدىكىلەر، خۇزائەلىكلەر بەنى لەيس جەمەتىدىن بىر ئادەمنى مەككە فەتھى يىلىنىسى بولغان ۋاقتىدا، جاھىلىيەتتىكى بولغان بىر قىساس ئوتى تۈپەيلىدىن شۇ ۋاقىتتىكى بەنى لەيسلىكلەر خۇزائەدىن ئۆتۈرەپ قويغان ئادەمنىڭ ئورنىغا بىر ئادەمنى ئۆتەردى دەيدۇ. خۇزائە قەبىلىسى ھازىرقى مۇشۇ ئۆمەر مەسچىتىنىڭكى ئەتراپىغا جايلاشقان بىر قەبىلە. بۇ ئەسلىدە يەمەندىن كۆچكەن كۆچمەن قەبىلە بولۇپ، شام تەرەپكە كۆچكەن. شام تەرەپ كۆچكەن ۋاقتىدا مۇشۇ بىر قىسمى مۇشۇ مەككىگە قېلىپ قالغان، مەككىنىڭ ئەتراپىدا. شۇڭا بۇلارنى خۇزائە دېگەن، يەنى بۆلۈنۈپ چىققۇچىلار دېگەن ئىسىمنى قويغان بۇلار. خۇزائەنىڭ ئەسلى مەنىسى خەزەئە، يەنى بۆلۈنۈپ چىققۇچى دېگەن بولىدۇ. بۇلارمۇ ئۇزۇن يىل، 300 يىلدەك تەخمىنەن، بەلكىم ئۇنىڭدىن كۆپرەك مەككىنىڭكى غوجىدارلىقىنى مۇشۇلار قىلغان ئەمدى. ئەمدى ئەرەبلەرنىڭ ئەمدى بۇرۇندىن تارتىپ بىر-بىرى بىلەن ئۇرۇشخۇمار، بىر قەبىلە بىر قەبىلە بىلەن قىساس ئوتى يامان، بىر-بىرىنى ئۆتۈرەپ تۇرىدىغان ئەھۋاللار ناھايىتى مەۋجۇت. شۇ ئەھۋالدا ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا بۇ ئۆلۈم ۋەقەسى يەتكۈزۈلدى-دە. شۇڭا پەيغەمبىرىمىز ئۆزىنىڭ تۆگىسىگە مىنىپ، ئەمدى ئادەملەرنى يىغىپ، شۇ يەردە خۇتبە ئوقۇپتۇ ئەمدى. ھەم خۇزائە قەبىلىسى پەيغەمبىرىمىزنىڭكى ئىتتىپاقدىشى. ئىتتىپاقدىشى. پەيغەمبىرىمىز خۇتبىسىدە مۇنداق دېدى: ئاللا ھەقىقەتەن مەككىدىن، دەيدۇ، پىل قوشۇنىنى توسۇپ قالدى. ئۇلارنىڭ ئۇرۇشىنى توسۇپ قالدى. بۇ يەردە ئۇرۇشمۇ ياكى پىلمۇ، بۇنىڭدا ئەبۇ ئابدۇللا شەك قىلغان. لېكىن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇلارغا بۈگۈن، ھازىر دېمەكچىدە، مۇئمىنلەرنى، ئاللانىڭ رەسۇلىنى ۋە مۇئمىنلەرنى مۇسەللەت قىلدى، ھۆكۈمران قىلدى. بۇلارغا دۇرۇس قىلدى ئۇرۇش قىلىشنى. لېكىن، پەيغەمبىرىمىز ئېيتىدۇ، لېكىن مەندىن بۇرۇن بىر ئادەمنىڭ بۇ يەردە ئادەم ئۆلتۈرۈشى ھېچقاچان ھالال بولۇپ باقمىغان، دۇرۇس بولۇپ باقمىغان. مەندىن كېيىنمۇ ھەم بۇ دۇرۇس ئەمەس. پەقەت كۈندۈزنىڭ مەلۇم ۋاقتىدا ماڭىلام ھالال قىلىندى. مەككىدە ئۇرۇش قىلىش، ئادەم ئۆلتۈرۈش. ئاگاھ بولۇڭلار دەيدۇ پەيغەمبىرىمىز. دىققەت قىلىڭلار. ئەمدى ھازىر مۇشۇ ۋاقىتتىن باشلاپ بۇ مەككە ھارامدۇر. مەككىنىڭ تىكەنلىرىنى يۇلۇۋېتىشكە بولمايدۇ. خوخلىرىنى ئېلىۋېتىشكە بولمايدۇ. بۇ تىكەن خوخلىرىنى ئېلىشقا بولمىغان قارىغان ۋاقتىدا، زىننەت دەرەخلىرى دەيمىز، مەسىلەن، يېشىل ئوت-چۆپلەر دەيمىز، چىملار دەيمىز، بۇنى يۇلۇش قەتئىي بولمايدۇ دېمەكچى. ئۇنىڭ دەرەخلىرىنى يۇلۇش، كېسىشكە بولمايدۇ. ئەمدى مەككىدە چۈشۈپ قالغان مال-دۇنيانى ئۇنى ئېلىۋېلىشقا بولمايدۇ، تېپىۋېلىشقا بولمايدۇ. پەقەت ئەمدى تونۇتىدىغان ئادەم بولاپ قالسا مەيلى. تونۇتۇپ ئىگىسىگە قايتۇرۇش نىيىتىدە. ئەمدى بۇ يەردە بىر ئادەم بىر ئادەمنى ئۆلتۈرۈپ قويۇپتۇ. ئۆلگۈچىنىڭ ساھىبى ئىككى ئىختىيارلىق بېرىمىز. يا دىيەت ئالىدۇ، يا قىساس ئالىدۇ. ئىككىسىنىڭ بىر ئېھتىماللىقى بار. شۇڭا يەمەنلىكلەردىن بىر ئادەم كېلىپ دېدىكى، يا رەسۇلاللا، ماڭا مۇشۇ گەپنى بىر يېزىپ بەرسە، دېدى. ھەقىقەتەن ئىلىمغا خۇمار، ئىلىم خۇمار ئادەمكەندە ما يەمەنلىك. پەيغەمبىرىمىز دېدىكى، شۇنىڭ بىلەن، ھە، پۇلانىغا يېزىپ بېرىڭلار بۇنى، دېدى. يېزىپ بېرىڭلار، دېدى. قۇرەيشلەردىن بىر ئادەم مۇنداق دېدى، دەيدۇ، بۇنى ئابباس دېگۈچىلەر بولغان، پەيغەمبىرىمىزنىڭ تاغىسى. يا رەسۇلاللا، مەككىنىڭ چىغلىرىچۇ؟ بىز ئۇنى ئۆيلىرىمىزدە ئىشلىتىمىز. مەسىلەن، چۈنكى قۇرۇلۇشلاردا ھەم ساماننىڭ ئورنىدا ئىشلىتىدۇ. لاي قىلىپ، مەسىلەن، توپىغا ئارىلاشتۇرۇپ، لاي چىڭ تۇرۇش ئۈچۈن. ئاندىن ئۆينىڭ تورۇسىغا سالىدۇ، ئۆگزىسىگە. ھە، بۇنى. ئەمدى قەبرىلەرگە ئىشلىتىمىز دەيدۇ. مېيىتلەرنى قەبرىگە ئەكىرىپ كۆمگەن ۋاقتىدا، ئاشۇ لاي ئارىلىقلىرىنى، تۆشۈكچىلىرىنى ئېتىش ئۈچۈن بۇ چىغنى ئىشلىتىدۇ ئەمدى. ۋەتەنلەردە بىز چىغنى مۇنداق، كىچىكىمىزدە كۆرگەن، مۇنداق جۇۋازدا، ياغ چىقىرىدىغانغا ئىشلىتىدۇ سىقىپ ئەمدى. پەيغەمبەر سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنىڭ بىلەن، ھە، ئۇنداق بولاپ قالسا، چىغ بولسا مەيلى، چىغنى ئوراپ ئىشلەتسەڭلار مەككىنىڭكى. ھە، بۇنىڭغا رۇخسەت قىلاي دەپ، پەيغەمبىرىمىز بۇنىڭغا رۇخسەت قىلغان ئەمدى. ھە، چىغ بارىسىدا يەنە بىر كىچىك بىر ۋەقەلىكنى تونۇشتۇرۇپ ئۆتەيلى. ئابدۇرېشىت مەۋلىۋى دەيدىغان بىر ئالىم ئۆتكەن قەشقەردە. قەشقەرنىڭكى يېڭىئۆستەڭدە. يېڭىئۆستەڭ، ئاققاشتا ئۆتكەن ئادەم بۇ. ھىندىستاندا ئوقۇغان بۈيۈك ئۆلىمالىدىن، ئۆزى زاھىد تەقۋالىدىن. بۇ ئادەم مەدەنىيەت ئىنقىلابى دەۋرلىرىدە ئۆلتۈرۈلگەن. ئاللا شاھادىتىنى مەقبۇل ئەتسۇن. مۇشۇ كىشىنىڭكى شۇ ئەينى دەۋردە مۇشۇ يېڭىئۆستەڭ ئاققاشتا، مەسىلەن، مۇشۇ چىغلارنى، چىغ ھەققىدە بىر پەتىۋاسى باركەندە، شۇ دەۋرنىڭ مۇجتەھىدلىرى بولىدۇ-دە، شۇ ئەھۋالغا قاراپ، شارائىتقا قاراپ شۇ پەتىۋا بەرگەن. ئاققاشنىڭ يېڭىئۆستەڭنىڭكى ياغلىرىنى ئىچكىلى بولمايدۇ، يېغىنى ئىشلىتىشكە بولمايدۇ دەپ پەتىۋا چىقارغانىكەن. بۇ ئاڭلىغان خەۋەر، ئەمدى راستمۇ يالغانمۇ ئۇقمايمەن. نېمىشقا دېگەن ۋاقتىدا، چۈنكى بۇ چىغلارنى ئەينى ۋاقتىدا چىغلارنى جۇۋازچىلار شۇ جۇۋازخانىنىڭكى ئەتراپىغا يېيىپ قويىدىكەن ئەكېلىپ. يېيىپ قويغاندىن كېيىن بۇنىڭغا شۇ ئىتلار كېلىپ سىيىپ، مەينەت قىلىۋېتىدىكەن-دە، ئەمدى كېيىن جۇۋازچىلار ئۇنى زىغىغا ئارىلاشتۇرۇپ، جۇۋازغا سالغاندىن كېيىن، ئاشۇ زىغى بىلەن بىللە قوشۇلاپ، تېخىمۇ ئېزىلىپ، ئانىڭدىن ماي چىقىدۇ، ياغ چىقىدۇ ئەمدى بۇ يەردە. شۇنىڭ ئۈچۈن بۇ ئادەم ئاققاشنىڭ، يېڭىئۆستەڭنىڭ مايلىرىنى ئىشلىتىشكە بولمايدۇ، ھارام دەپ پەتىۋا بېرىشتە، مۇشۇ جۇۋازچىلارنىڭكى مۇشۇ چىغنى ياخشى ساقلىمىغانلىقىغا قارىتا مۇشۇ پەتىۋانى چىقارغان دەپ ئاڭلىغان. ئەمدى مۇشۇ مەككىنىڭكى ئوت-چۆپلىرىنى ئومۇمەن شۇ كېسىشكە بولمايدۇ، يۇلۇشقا بولمايدۇ، ئۆزلۈكىدە ئۈنگەن ئوت-چۆپلەرنى. ئەمما ئادەملەر ئۆزى تېرىغان، مەسىلەن، دەل-دەرەخلەر بار، ئوت-چۆپلەر بار، بۇنى قانداق، بۇنى كېسەمدۇق، كەسمەمدۇق دېگەن ۋاقتىدا ئۆلىمالار بۇنىڭدا خىلمۇ خىل قاراشتا بولغان. كۈچلۈكرەك قاراش بۇنى ئادەملەر ئۆزى تېرىغان ئوت-چۆپلەرنى، مەسىلەن، دەل-دەرەخلەرنى چاتاپ، كېسىپ قىلىشقا بولىدۇ، پەرۋىش ئاساسىدا. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى بۇ يېزىپ بەرگەن بۇ خەت كېيىنكى مەزگىللەردە ھەزرىتى ئەبۇ بەكرى سىددىقنىڭكى، كېيىنكى مەزگىللەردە ھەزرىتى ئۆمەر ئىبن خەتتابنىڭكى زامانىسىدا خەتنىڭكى بارلىقى قەيت قىلىندى. بۇلار ئەمدى شۇ قىلىچنىڭكى دەستىكىدە ساقلاپ تۇرغان بۇ خەتلەرنى ئەينى ۋاقتىدا. ھەتتا بۇنىڭدا زاكاتقا مۇناسىۋەتلىك ھۆكۈملەرمۇ بولغانىكەن. دېمەك، ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ بۇ ھەدىسنى بۇ يەردە بايان قىلىش ئارقىلىق ئىلىمنى يېزىشنىڭكى يوللۇق ئىكەنلىكىگە بۇنى دەلىل قىلسا كېرەك. وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.